شیر کو سنتا نہ پڑھنے کا ایسے دل بن گئے آج ایک قصیدہ پڑھن سے دل بن گئے اس دالے رزار بیچن جبینی رزار بیچن ایک بہت پیارا قصیدہ تم سنا بہت گھٹ پڑے آئیے اتنا تھوڑا پیارا پیار ہے اس مجھے تمہیں ایک قصیدہ پڑھنا ہے اجازت سنا بس ملک تو مولا خیر ہو میں پاک ممبر دیکھنا اسی فقط انہوں کی یاد تازہ کرا سکتا ہاں وہ بزرگ راتری اسلام کا ذکر کر کے نہ گلی گلی نگر نگر موتا کا ذکر ہو اپنی ذاتری ناز نہیں کیوں جو چکن کی جگہ ناز کرنے کی جگہ ہی نہیں سکر کی طاقت اور پاور سے ناز ہے میں شیر پڑھنے لگا جتنے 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 ردار بیٹھے ہو ہر آزادار کے دل چلی علی نکل سی ہاں مگر گل انہوں نے جڑے دلائے علی رکھتے ہو سو ہاں پتہ لگ جا ہاں بھائی ایک گل یاد رکھنی ہے زمانے کا دستور ہے کسے دے نال دشمنی ہوئے دشمن دے گھر نہیں وجے گا یہ گل ہے کم از کم غیرت مند انسان دشمن دے گھر نہیں جانا ایک گل دینی رکھنے کائنات کی قیمت کا شیخ فرمانے لگا حکم کر دیتے میں کسی کا بدلاو لگا جی ہر سچ نے حشر کو خدا لانت پیچھو پیچھو Oh, dude.
ਕੋਈ ਵਿਚਾਈ ਕਬੂਲ ਹੋਵੇ ਮੀਆਂ ਸਾਹਿਬਾਨ ਦੇ ਵਿਹੜੇ ਵਾਸਤੇ। ਚਲੋ ਮੈਂ ਖੜਾ ਆਪਣੇ ਘਰ, ਇਹ ਜਿਤਨੇ ਰਦਾਰ ਜਿਤਨੇ ਬਜ਼ੁਰਗ ਹਨ ਉਹਨਾਂ ਦਾ ਪੁੱਤਰ ਆ, ਜਿਤਨੇ ਜਵਾਨ ਵਿੱਚ ਮੇਰੇ ਭਾਈ ਹਨ, ਠੀਕ ਹੈ। ਕਾਇਨਾਤ ਦੀ ਕੀਮਤ ਦਾ ਸ਼ੇਅਰ ਕਰਨਾ ਅਤੇ ਬਹੁਤ ਵੱਡਾ ਸ਼ੇਅਰ ਕਰਨਾ ਤੇ ਲਾਕੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨ ਦੇ ਵਕਤ ਕੰਜੂਸੀ ਨਹੀਂ ਕਰਨੀ, ਕਿਉਂ ਜੋ ਅਸਾਂ ਕੰਜੂਸਾਂ ਨੂੰ ਮੰਨਦਾ ਹੀ ਨਹੀਂ। ਜਿਤਨੇ ਵਗਾਰ ਵਿੱਚੋਂ ਦੇਖਣਾ ਮੇਰੇ ਪਾਸ, ਮੈਂ ਕਾਇਨਾਤ ਦੀ ਕੀਮਤ ਦੇ ਸ਼ੇਅਰ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਨ ਲੱਗਾ।